رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. كل صفحة قدر ترسم لك صور، بأصناف البشر رحلة عمرك ألوان. يا مال عمرك سافر، خذ الحكمة نهار، في كل دوحة ثمر، رحلة عمرك ألوان. يا مان عمرك سافر، خذ الحكمة نهار، في كل دوحة ثمر، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. لكل قصة آثار تمهل في النار، تأمل في العبر، رحلة عمرك ألوان. سمعك والبصر في ليل السحر، لك يضوي القمر، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. يا اخي اذيتنا، غرقت المكان كله ماي. شنو؟ لا يكون مسوي الشارع باسمك واحنا ما ندري. ما نشوف عجل، وسخت المكان كله ماي. انا قاعد انظف سيارتي مو قاعد العب. بالله عليك شلون اركب سيارتي انا الحين؟ قل لي شلون اركب وانت مسوي لنا المكان فيضانات؟ لا بسم الله عليك، لحظة شوي بنخرج من الفيضانات. هاك اركب على يدي عشان ما تغرق وتنجو من الفيضانات. تراك وسختها، انا رايح اشتكي عليك عند الشرطة الحين. اكيد النمرة موجودة قدام ورا السيارة، واعلى ما بخيلك اركبه. لكن اراويك، اذا ما وديك في 60 داهية ما انا ابو جميل. شنو وديته؟ فرق! السلام عليكم يا الجار. وعليكم السلام، هلا الجار، كيف حالك؟ الحمد لله. جاري ممكن اطلب منك طلب؟ تفضل. هذه الزيلة لو مستخدمينها حاط فيها الماي ومخلي هذا الهوز، مو احسن اليه؟ على راسي على راسي. لا مو لازم الحين، خله مرة ثانية اذا بغيت تغسل السيارة سووا هالشغلة. ما اشوف اعمى؟ انا اشوف احسن منك. وش هالطلعات الغلط؟ يا اخي ما انتبهنا لك، روح. احترم نفسك لا رزق بالتاير الحين. لا تقعد تصارخ. اركب سيارتك اقول لك. احترم السيارة، اركب السيارة، روح. اركب السيارة. قال لك اركب السيارة. خلينا نفني عصير ليمون. ان شاء الله. لا محمد، من اللي قال لك انا ابغى عصير ليمون؟ تختار لي على هواك محمد. زين لا تعصب. ايه محمد، مرة ثانية يسألون. قلت لك خلاص خذ اللي تبغيه. قوم اضربني احسن، قوم اضربني. مرة ثانية اللي بتعصب عصب على واحد غيري، لا تعصب علي. السلام عليكم. وعليكم السلام. صنع نفني عصير ليمون. ان شاء الله. لا محمد، خليه يسوي لي عصير برتقال. اقول صنع لنا واحد ليمون وواحد برتقال. ان شاء الله. حسن، تعال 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 هنا، تعال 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 تعال. من وين جاي؟ ومن اي زبالة طالع؟ العاب. وان شاء الله. وشنو اسم اللعبة؟ شرطه ومجرمين. اكيد انت مجرم. راجعت؟ ما راجعت. انت ما تسمع الكلام. كم من مرة انا قلت لك لا تلعب في الوسخ، وكم من مرة قلت لك راجع راجع. حسن حبيبي تعال تعال. من وين جاي؟ العاب. تلعب. وشنو تلعبون؟ شرطه ومجرمين. اكيد انت شرطي. ايه، وجودنا المجرمين وحطيناهم في السجن. يعفي عليك، شاطر. راجعت؟ لا. المفروض شنو بابا؟ اراجع اول. شاطر. الحين نروح السباح وبعدين روحوا يمك راجع، زين؟ يلا حبيبي روح. ها حاج سلامة، صار لي ساعتين وانا انتظر برا، ما عملت لحين ما خلصتونها. الباب ما تكسر، اذا عندك ضربة اقوم من كذي راني اشوف. بكسر الباب. وبكسر المكتب على راسه. حسن الفاظك، حسن الفاظك واحترم نفسك. انتم ما يستاهل واحد يحترمكم. انت قليل ادب واطلع برا. ماني طالع برا، وش بتسوي؟ شوف انا للحين مالك اعصابي، اذا ما طلعت برا بتشوف شيء ما شفته. انا بايع مخلص. ها راوني وش بتسوي؟ انزل من الطاولة. ماني نازل من الطاولة. احترم نفسك. انا محترم. اتأدب. انا متأدب. سهيل نادي على ال security يجون يتصرفون ويا هذا. تعتمد على حرمة ابا رجال. انا رجال قدها وبدور. احترم نفسك، احترم نفسك، احترم نفسك، احترم نفسك. تفضل. امر. صباح الخير طول العمر. صباح النور. صار لي ساعتين انتظر ومعاملتي للحين ما خلصوها طويل العمر. افا قصدك طاف دورك؟ اي نعم، كان الموظف يخلص معاملة اصحابهم وطاف الدور. من هالعين الى هالعين وانا براس الخدمة اخدمكم واشوف موضوعك الحين. حياك تفضل يا اخي. تسلم عزيزي. حياك تفضل. ألوان رحلة عمرك ألوان، كل صفحة قدر ترسم لك صور بصناف البشر. رحلة عمرك ألوان، يا من عمرك سافر خذ الحكمة نهار، في كل دوحة ثمر. رحلة عمرك ألوان، لكل قصة آثار، تمهل في النظر تأمل في العبار. رحلة عمرك ألوان. خايف يا اخوي. بعدين لما ارفع انا انت تقدم شوي. تقدم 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 بس كذي. ايوه كذي. okay بسرعة بسرعة. يلا نرجع. يلا بسرعة لا اظلم الليل. بعدين خذ الطلعة مالتنا بعدين هري. شوف هناك. رغم كل الصعوبات والمشاكل اللي تواجهني صلاح عمود الدين. ما يخربط الا هو. يلا يلا 3 2 1 اكشن. ولدي علي حالهم، وهذا يطالعني وهذا يلحقني عشان يشوف سيدة. ما اقدر اضحك. okay شلون يطالع؟ زين واقفة. وش لك بالله؟ خليك في حالك. وش يبون هني؟ تعال ما ينفع. وين اروح؟ رحلة عمرك ألوان، صبحك الله بالخير يبا. صبحك الله بالليل. قطع هذا الخبز، اطعمي الخبز. 2 1 اكشن. طلعوا بسرعة طلعوا بسرعة طلعوا بسرعة. هذا سوالف صار ما اسوي شيء. يلا مهدي. ريشه يصير فيها معي. ريشه. انت الوحيد اللي تفهمني. عيد له. ابو علي، ابو علي تصوير. بعد ابو علي حبيبي. يلا اكشن. أنا أمشي بفخر كمشية قبقب. يطالع فوق، يطالع البيت فوق السواحل، كثير المشاريع والمشاغل. رحلة عمرك ألوان. حياك الله شرفنا. الله. هذا محمد وقف شعر. وش اخبار ولدنا سلام؟ الحمد لله بخير. وانت شو اخبارك؟ انا صابر، صابر على ظلم الزمان. حط اغراضك ورا، حطهم، يلا يلا العيد من الفلفل. لقد استأجرت منك الحمار بظله وينتهي مع العاقد. سوري الجملة تخربطت كلها. حلوة. لقد استأجرت منك الحمار بكل متعلقاته ومنها ظله. الظل لي. okay. من هنا اكشن. لقد استأجرت منك الحمار بكل متعلقاته. لا شير بنا. هي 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 أنت أيها الرجل، قم قم ابتعد عن ظل الحمار، قم. لماذا ابتعد عن ظل الحمار؟ كلا لن اعطيك الظل. علمني. سنبان. يلا. رايا. صوت التلفون حاصل. نبغي واحدة بس. ها ابو جاسم تروح للكرسي، شوف الكرسي هذا بنهايته، ترجع. اي هي واحدة، ترجع. طيران سوى. ايوه ترجع. صلوا على النبي يا جماعة، صلوا على النبي يا جماعة. stop stop stop. نرفع فوق كذي، وان هني كل الاصوات بتجيك، يعني لو صوت حسن انت بس كله واقف. وفي يعني غضب، حاله غضب انه ايش؟ لان صدق الناس شريرة خلاص. الانتهاء من تصوير الوان 2.